پر غلام تئی سر میسج نہ کنگ۔ کمپنی رسوا۔ انچے اشگائی؟ ہاں۔ تو زر بدل زرتے چے کرا؟ ہاں، من چی زر بدل زو۔ ہمیشی۔ کمپنی گوشی کہ انو نیکی و زمانگ نہیں۔ ہاں۔ تو شامبو کے آ روچی تئی لونٹ لونجاں بوتگاں۔ رضا ما تو پتے نام شامبو کا۔ کمپنی گوشگا من گوشگا نا۔ آ روچی تئی لونٹ لونجاں بوتگاں۔ تو من کرا 15 کلدار بدل زرتا۔ آ گپا 20 روچ بی کہ تئی گوشا انگا مورے نوا۔ اگاں تو سارے قرض با بکنے، او چنکے جھل با بکنے، تو منی 15 کلدار دات کنے۔ چونکہ تو وتی ندیے، ما مجبوراں نفرے تئی لوگ دپا راہ بدئیں۔ و ما چہ تئی چکا دوداہا چی مجبوراں۔ منا تپر من دوداہا ٹانگا جتا۔ شاری من دگہ چو من دیری نفرے راہ داتگا۔ تو میسج وا من داں۔ ہاں۔ و مرچی منی کنکار منی بدلی۔ تو برو گوں ایراتا ما بزگاں ایرا من تئی پتا۔